تیکوں اے اجر عطا فرمیساں۔ فرمایا، سلیمان، جݙاں کوئی قرآن پڑھݨ پوندے نا، اللہ اپݨے رحمت دے دروازے اپݨے بندے دے سامݨے کھول ݙیندے۔ میں ہر جگہ فرمایا، ایݙا کوئی اللہ کوں قرآن دے وچ غور و فکر کرݨ والا پیار ہے۔ اللہ فرمیندے، میرے ملائکہ، ݙیکھو تاں سہی، میرا بندہ میں اللہ نال کتنی محبت رکھدا ہے، جس مقصد واسطے میں خلق کیتا ہے، اوں مقصد کوں پاوݨ دی کوشش پیا کریندے، میرے رحمت دے دروازے ایندے سامݨے کھول۔ غور کرنا، اللہ گواہ ہے، کتاب دے جملے۔ فرمائے نے، ہݨ اے بندہ، رحمت دے دروازے فوجی صاحب کھل ڳئے۔ فرمائے نے، میں ایݙا کریم ہاں، اے میرے قرآن دا ہک ہک حرف زبان تے گھن آسی، میں اللہ ہک ہک حرف دے بدلے ایندی زبان چوں نکلے ہوئے دے ہک فرشتہ خلق کریساں۔ نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ یا علی۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد وآل محمد۔ کتنا کریم ہے مومنین۔ فرمائے نے، جیڑھا قرآن اچ غور و فکر کرݨ دی نیت نال قرآن جیسی کتاب کوں کھلیندے نا، ہک آیت پڑھدے، اوندے ہک ہک حرف دے بدلے رسول فرمیندے نا، اللہ ہک فرشتہ خلق فرمیندے۔ او فرشتہ کیا کریندے؟ او فرشتہ محشر دے طلوع فجر تک اللہ دی تسبیح کریندے، اللہ دی عبادت کریندے۔ اللہ دی آواز آندے، میرا رسول، عبادت میرا ملک کریسی، محشر دے ݙینہہ اے ثواب میں اللہ قرآن دے وچ غور و فکر کرݨ آلے کوں عطا فرمیساں۔ اللہ اکبر، اللہ اکبر، اتنی بڑی عظمت۔